او اي شبيريا، اي مري ٻڌين ٿو؟ اي ڀانوري ان ٻنڙيء ڪاڇي لڙائيء ۾ هو گاڏاڙو پئي ويو ۽ مري وڃان ڪڍي اچڙي مون کان وڃان جيڪو ٿو. اي الا منهنجي ٽنگين ۾ زور آهي، اي الا مان ڦاٽي ٿي مران، منهنجو ساهه ٿو وڃي، مون کان وک ئي ڪونه ٿي کڄي، مري آئين ڪٿي؟ اي مري وڃ اٿي، ٻڌين ڪونه ٿو ڇورا نڀاڳا، وڃ پيائيس وارو آهي ڪونه گهر جيڪو وڃي. مون کان ته مري هاڻ اٿياجي ئي نٿو. صبح جو وئي هئي ويچاري نسيمڙي، هوء هڪلي آئي هئي، هاڻ ته هوء ويچاري وئي هلي دلو کڻي پاڻيء کوهه تي. اري ڪرين ڪجاڙو ٿو، ٻڌين ئي ڪونه ٿو. اي الا ڪڏهن کائي ويندي، ٻه پنو ٿيو آهي سو به کائي ويندي، پوء کائيندين تون به ساڳ تي گوار جو آڱوٺو. اي ڇوريا ٻڌين ڪونه ٿو. اي ڏاڏي توکي دعا ڪندي، اي وڃ. اي ٻنڙي توجي به جهڙي منهنجي ڳالهه پٽ توهان جي آهي باقي مون هاڻ پيري منهنجا چڀڙ ۽ ڪاڻي نه کاڌا ته پوء پٽ مڙئي خير آهي. هاڻ ڏينهن اچي اچي مون پورا ڪيا آهن. اي منهنجو پڪڙو پير قبر ۾ آهي، هاڻ آئون مرڻ تي آهيان، مون کان چرجي ڪونه ٿو. اي ڇورا منهنجو ٻڌاء او سبيريا. اي پٽ وڃ گاڏاڙا ڪڍي اچڙي، منهنجو ساهه ٿو وڃي، مون کان وک ڪونه ٿي کڄي. آئون اينديس اينديس هو سڄو ٻنيء کائي پٽ ڪري ويندو، اورون اچي زوريندو، الا منهنجو ٻڌ ڙي پٽ ڏاهو ٿي، الا توکي منهنجي ڄمار ڏيان، اي پٽ او پٽ منهنجو ٻڌ ڙي وڃ الا ڙي وڃ، توتي ڏاڏي صدقي وڃي، وڃ ڙي الا زبيريا چرا وڃ. شام جو دوارو پڻهين اچي، آئون چونديس، مون گڏهڙو پيو، مون سوال ڪيا، مون آئون رنيس، ڇوڪرو تنهنجي ٻڌي ئي نه ٿو، وڃان ڪيڏانهن؟ مون کي منهن ۾ ته چرڻ ئي ڪونهي جيڪو آئون هاڻ وڃان. هو پٽ ڏينهن ويا مري جيڪو آئون ڊوڙيندي هيس ري الا منهنجو هاڻ ساهه ٿو وڃي.